بشكل كده بقدر اشوف ضغط العيان، بقدر اشوف الاس جي بتاعه ثابت، وبقدر اتحكم في الاس جي من هنا، اقدر اشوف انهي ايد انا عايز دلوقتي، واحد او اثنين او ثلاثه. اللي بيجيبوا لي على المونيتور ايد واحد واثنين وثلاثه، يعني ما بقدرش اشوف في بي 1 وبي 2 وبي 3 ولحد 5 و6، بشوف واحد واثنين وثلاثه وبمشي بينهم زي ما انا عايز. لو في حاجه مش مريحه بشوف. Et aussi sans notre permis, avec l'utilisation de ces types de masques, donner l'oxygène pur ou un mélange oxygène-hélium en cas d'accident très grave. Et ces caissons, c'est la seule qui on peut utiliser l'hélium à niveau du GIS, par un ordinateur qui fait le contrôle pour la caisson. Et ce contrôle, c'est adapté à la minute et par centimètre, c'est-à-dire chaque mètre de profondeur soit en descente ou en remontée, il était contrôlé par l'ordinateur, qui est permis par la caisson. Et cette partie permet aussi d'avoir un pourcentage d'oxygène à l'intérieur de cette caisson. On a pas mal de compteurs ici qui contrôlent la pression de l'air qui sort de notre compresseur et la pression de l'oxygène qui sort de réservoir de l'oxygène à l'extérieur et aussi le réservoir de l'hélium qui on peut contrôler pour avoir de bons contrôles sur le malade et avec le moniteur qui peut entendre ce qui se passe à l'intérieur de l'hélium. On peut l'utiliser pareil ou pour l'entrée sortie de médecin si le traitement prend très longtemps ou aussi on peut l'utiliser comme une caisson séparée pour le traitement. On peut faire deux traitements à la fois dans cette caisson pour l'utiliser. وعلشان نمنع ان المرض يحتاج يحصل لها امبيتيشن تاني فوق الرجل، من اهم العلاجات اللي ممكن نعملها هي غرفه كبد الاعماق اللي فيها اوكسجين عالي خالص. الست اثرت معاك دلوقتي ست جلسات، جلسه سبعه،
المنظر من الانترسان لحالة الكاسة وعند الله حوالي 25 كاسة وفي كمان حالتين حروب We are trying to eliminate infection in حالات المنظر وحالات الوزن مع إديمة انضغط الوزن وحروب وانفكشن في القدم واليدين والوزن والصدر وده برضه بنعمل له سبتايزنس اوف إديمة يعني الإديمة بتقللها ولما بتقل الإديمة طبعا ده بيساعد كتير جدا على إن الجات الحروب كيف تستخدم وزنها أسرع وزائد إن الانفكشن بيقلش عليه تمام بنحضر لهم المكتب بتاعتهم بتاعت الاكسجين كل واحد له الماسك بتاعه وده بيتحضر قبل ما نبتدي عمليه الضغط وبنراجع على كل ما هو مهم في الغرفه قبل بدايه الضغط بنراقبهم وكمان بنكلمهم كل كمان حاجة على الحقيقة معلش دلوقتي هنبتدي نبتدي نحضر الكيرف اللي احنا بنعمله بالشكل ده احنا حضرنا نفتح العلبة بالشكل ده بنقدر ندخل زي ازازة المية دي للمريض داخل الغرفة والعلبة بتتقفل داخل غرفة اللوح فتحنا الباب ويخرج الواحد الطبيب من الغرفة وبالشكل ده بيقدر يدخل لعلاج حالات ايمرجنسي إذا كان في حالة محتاجة للدخول للطبيب أو أخصائي هايلي كواليفايد إن هو يدخل ويخرج وده بيسمح لنا على الشاشة إن هو كمبيوترايز السيستم بالكمبيوتر بتقول إن إمتى أقدر أشتغل بعد الضغطة الأولانية عملنا أشعة